سلف كانتون روحني صد دنياس روحني دنياس برشكاك تتسكيو ماسي يربا سهاروتي ذا ماروتي سهاروتي ماروتي ينكون سهري چه كان دايت بورين بري گروس الدنيايا ثد ادار ربين بري الله تفت بري زوت تفت دنيايا بوري بري دان بري سيرت اجوني گروه چهتر اجوني بور چهتر شكوان پرا پيهتا دوچش Arnohët diçka Paramendo thot A kjo dunjoja ashtë Që të ndonë ti me Allahun tanë E kur të ndoje ti me Allahun tanë Nuk i bën i badet Allahun tanë Ku për shkan? Në gjahnem Dhëmë dunjoja kona ma rëzikshme se sehri Për shkak se e ndonë robin Pre Allahun të vetë